آمنہ دے لال دا غلام ہے جناب زید ابن اسلم۔ آہدے رات کوں میں ستا پیاں، میں خواب ݙٹھے، قبر کھلی اے، قبر وچوں بندہ نکلے، نکل کے بیچارہ ٹردا ویندے، لیکن زنجیریں دے اندر جکڑیا ہویا۔ جلے ذرا قبر کولوں دور نکل ڳئے، حضرت زید آہدن میں ݙٹھے ہی نہیں، قبر وچوں ݙو فرشتے نکلن۔ انہیں آ کے زنجیریں کوں چھکݨ شروع کیتے۔ غریب ڈھاندا، پوندا، دریندا، شریندا آ ڳئے ولا اپݨی قبر دے اتے۔ زید آہدے میں ݙیہدا پیاں، اللہ دے ملائکہ بڑے خوفناک انداز دے اندر اونکوں آہدن، کیوں نکلی قبر وچوں؟ جلدی داخل تھی قبر دے اندر۔ او روندے، پٹیندے، شور مچیندے آہدے، یار میکوں کیوں ولا عذاب قبر دے اندر مبتلا پئے کریندے وے؟ ألم أکن أصلی، کیا میں نمازاں نہ پڑھدا ہم؟ ألم أکن أصوم، کیا میں روزے نہ رکھیندا ہم؟ ألم أکن أغتسل، نہ ݙیکھو دائیں بائیں، میری طرف توجہ۔ ألم أکن أغتسل، کیا میں پاکی اور پلیدی دا خیال نہ کریندا ہم؟ یعنی آکھݨ دا معنی ہے، میں تاں نماز پڑھدا ہم، میں تاں روزے رکھیندا ہم، میں تاں حلال و حرام دی تمیز کریندا ہم، کیوں ولا عذاب قبر دے اندر میکوں مبتلا پئے کریندے وے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ ملائکہ اونکوں خوفناک حالت دے اندر آہدن، توں نمازاں وی پڑھدا ہاویں، روزے وی رکھیندا ہاویں، پاک اور پلید دا خیال وی کریندا ہاویں، لیکن اڄ تیکوں عذاب قبر ایں واسطے ہے جلے کلھے ٻہندا ہاویں، اللہ کولوں نہ ݙردا ہاویں۔ اللہ، استغفر اللہ۔ اڄ میں اپݨی زندگی کوں ݙیکھاں، جناب اپݨی زندگی کوں ݙیکھن، اللہ دی قسم، میرا دل خون دے آنسو رو رہی ہے۔ اڄ میری نوجوان نسل ایں موبائل دی لعنت دے اندر تباہ ہو چکی ہے۔ نامعلوم کلھے کمرے دے اندر اکیلی جاہ تے ٻہہ کے اے اپݨے موبائل دے اتے کیا خرافات دنیا کوں ݙیہدی ٻیٹھی ہے اور سݨدی ٻیٹھی ہے۔